بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان پهريون اول نام الله جو مڙنيو مٿاهون ڪيئن ڪري قبوليان عمر کي آئون رازق رضائون مون مٿي اتي مڃيو. ماروي جي چئي ته اول نام الله جو مڙنيو مٿاهون پهرين شروع الله جي نالي سان يا پهرين الله جو نالو جيڪو سڀني کان افضل آهي، ڪيئن ڪري قبوليان عمر کي آئون، آئون عمر کي پنهنجو مڙس ڪري ڪيئن قبول ڪريان؟ رازق رضائون مون مٿي اتي مڃيو. هيء رب جي رضا آهي جيڪو هي قيد مون پنهنجي مٿي تي قبول ڪيو آهي. وطن مون ملير، قضا آنديس ڪوٽ ۾، اصل منهنجي انگ ۾ جڙيو هو زنجير. چانڪ پيئنديس پرينء سين، پاور جو پنير، هاڃا ڪيو حمير، بالله نيسو بند ۾. وطن مون ملير، منهنجو وطن ملير آهي، قضا آنديس ڪوٽ ۾، هتي نصيب مون کي هن عمر جي قيد ۾ آندو آهي. اصل منهنجي انگ ۾ جڙيو هو زنجير، جو قيد منهنجي انگ ۾ لکجي ويو هو. چانڪ پيئنديس پرينء سين، پاور جو پنير، منهنجي ته خواهش هئي ته آئون پنهنجي محبوب سان پاور جو پنير يعني ڏڌ آئون پيئنديس. هاڃا ڪيو حمير، بالله نيسو بند ۾، پر هيء عمر عمر امير بادشاهه ظلم ڪريو، بالله خدا جو جي قسم کڻيو ٿي چئي ته نيسو بند ۾ قيد پيو ڪري. بالله آهيان بند ۾، ڌوئان ڪيئن ڌٻر، ويڻ وراڻي ناهي ڪا، سومرو صبر. ميان مهربان ڪرين الاهي عمر، ويڙهه پسان سو ور، جيڏانهن عالم آسرو. بالله آهيان بند ۾، خدا جو قسم قيد ۾ آهيان، ڌوئان ڪيئن ڌٻر، ڪيئن پنهنجي لوئي ڌوئان، ويڻ وراڻي ناهي ڪا، سومرو صبر. هي سومرو سگهارو آهي، انهي ڪري ڪو به هن کي ويڻ ڪو جواب ڏيڻ جي گنجائش ڪانهي. ميان مهربان ڪرين الاهي عمر الله سائين هن عمر کي تون مهربان ڪر هن جي روح ۾ وجهه ويڙهه پسان سو ور جيڏانهن عالم آسرو ته آئون پنهنجي ويڙهي ۾ يا وطن ۾ وڃي اهو پنهنجو مڙس ڏسان جيڏانهن عالم آسرو دنيا جي عورتن جو سهارو سندن مڙس آهن. جيڪس جيلاهين، مارو ناهي ملير ۾، منهنجي تيلاهين، اچيو ڪر ڪونه لهي. ماروي ٿي چيس، جيڪس جيلاهين، مارو ناهي ملير ۾، شايد مارو ملير ۾ ڪونهي، جيڪو انهي مڱيندو. منهنجي تيلاهين، اچيو ڪر ڪونه لهي، انهي ڪري ڪو اچي منهنجي خبر گيري ڪانه ٿو ڪري. کوياسون عمر ڪوٽ جون، ور جهنگل ۾ جهوپي، جي اباڻن اڏيا، ڳڻن سين ڳوپي، وينجهس ويڙهيچن ڏي، لوهه ڀڃي لوپي، چڀڙ ائون چوپي، سڪ لاهيندي سومرا. کوياسون عمر ڪوٽ جون، کڏ ۾ وڃي پني، آسائشون عمر ڪوٽ جون، ور جهنگل ۾ جهوپي، ڀلا آهن اي جهنگل ۾ اسان جا جهوپڙا، جي اباڻن اڏيا، جيڪي اسان جي وڏن ٺاهيا، ڳڻن سين ڳوپي، معنيٰ نيڪ نيتيء سان مضبوط ڪري. وينديس ويڙهيچن ڏي، لوهه ڀڃي لوپي، آئون پنهنجي ويڙهيچن ۾، معنيٰ جهانگين ڏي وينديس، هي زنجير يا لوهه ڀڃي، لوپي، ٽوڙي موڙي، چڀڙ آئون چوپي، سڪ لائيندي سومرا، سومرا، آئون پنهنجي وطن ۾ هي چڀڙ چوپي کائي، پنهنجي سڪ لاهينديس. کوياسون عمر ڪوٽ جون، ور وهڻ وسڪاري، منهنجو تور تلن ۾، چيها ٿو چاري، مري وينديس ماڳهين، ساهيڙيون ساري، ڊيئي ڍٽ ڌاري، آهيم اٺي مينهڙي. کوياسون عمر ڪوٽ جون، کڏ ۾ وڃي پن آسائشون، انهي عمر ڪوٽ جون، ور وهڻ وسڪاري، ڀلو آهي وڃڻ انهي وسڪاري ۾، معنيٰ وسندي موسم ۾ پنهنجي ماڳ تي. منهنجو تور تلن ۾ چيها ٿو چاري، مون جيڏيون ان تراين ۾ چيها گاهه جو هڪڙو قسم آهي، اهو چاري ٿو پنهنجي ٻڪرين کي. مري وينديس ماڳهين ساهيڙيون ساري، آئون پنهنجن سرتن کي ياد ڪري مرڳو ئي مري وينديس. ڊيئي ڍٽ ڌاري آهيم اٺي مينهڙي. منهنجو ڊيئي معنيٰ ڊائي پروگرام آهي ڍٽ ۾ آهيم اٺي مينهڙي معنيٰ مينهن وسڻ جي موسم ۾. منهنجو تور تلن ۾ آئون هت بندياڻي، مون ڏاڏاڻي ڏيهه ۾ ڦرهي ۽ لاڻي، ڪنديس رهاڻي ماروء پاس ملير ۾. منهنجو تور تلن ۾، آئون هت بندياڻي، مون جيڏيون اتي تراين ۾ هن، آئون هتي قيد آهيان، مون ڏاڏاڻي ڏيهه ۾، ڦلڻ، ڦرهه ۽ لاڻي، منهنجي ڏاڏاڻي وطن ۾، ڦرهه، ڦرهيون ۽ لاڻي، لاڻي هڪڙو گاهه آهي، جيڪو مٺو به ٿيندو آهي، کارو به ٿيندو آهي. ڪنديس رهاڻي، ماروء پاس ملير ۾، آئون ملير ۾ وڃي پنهنجي ماروء سان ڪچهري ڪنديس. ننگا آهيون نڪتا، اسين مارو لوڪ، ٿر کي ڀانيون ٿوڪ، جا ڍڪ ڍاٽيئڙن جي. ننگا آهيون نڪتا، اسين مارو لوڪ. ننگ ذات پات کان اسين نڪتل آهيون، اسين مارو لوڪ، اسان جي سڃاڻپ اها آهي ته اسين سڀ مارو آهيون. ٿر کي ڀانيون ٿوڪ، ٿر کي نعمت ٿا سمجهون، جا ڍڪ ڍاٽيئڙن جي، اسان ڍٽ جي رهڻ وارن جي اهو ڍڪ آهي، پناهه آهي. سدا جن پرياڻ پانڌيء پکي لڏ جو، ويا ڳڻن ساڻ ماروئڙا ٿر اڪري. سدا جن پرياڻ، سدائين جن کي اونو آهي، پانڌيء، پانڌي هڪڙو تاڃيء کي جهلڻ جو هڪڙو اوزار آهي، پکي، جهوپڙي، لڏ، پنهنجي مال اسباب جو، جن ماڻهن کي سدائين فڪر آهي پنهنجي گذر سفر، جهوپڙي جو ۽ سامان سڙي جو، ويا ڳڻن ساڻ ماروئڙا ٿر اڪري. اهي مارو پنهنجي خصلتن سان هي ٿر ڏانهن ٿر ڇڏي اڳيان اڳتي هليا ويا آهن. ويڙا ڳڻن سان ماروئڙا ٿر اڪري، تن پڄاڻا آئون جاڙ جيان ٿي جيڏيون. ويڙا ڳڻن سان ماروئڙا ٿر اڪري، هي ٿر ڇڏي هي منهنجا مارو خصلتن وارا ويا آهن. تن پڄاڻا آئون جاڙ جيان ٿي جيڏيون، انهن کان پوء آئون اجايو پئي جيان سرتيون. مارو ماڳ نه هيڪڙي، اوڏا نه ڳوٺان. جيڏانهن وسن مينهڙا، تيڏانهن سانگ سندان. جي ميڙي رب ته ملان، نه ته وچان وڏو وچ پيو. مارو ماڳ نه هيڪڙي، اوڏا نه ڳوٺان. منهنجا مارو هڪڙي ماڳ تي رهڻ وارا ڪونهن، هينئر ته ڳوٺ کي به ويجها ڪونهن. جيڏانهن وسن مينهڙا، تيڏانهن سانگ سندان. جيڏانهن مينهن وسندا آهن ته هن جا مڪان به اوڏهين هوندا آهن. جي ميڙي رب ته ملان، جي الله سائين ملائي ته ملنديس، نه ته وچان وڏو وچ پيو، وڇوڙو تمام وڏو پئجي ويو آهي. اوڏا جا هئا، تان ٿي نت نياپا آيا، ماروئڙا ملير ڏي، واري وڳ ويا، تني ڏونهه ڪيا، ڏيئي ڏوراپا چايان. اوڏا جا هئا، تان تي نت نياپا آيا، جيسين ويجها هئا ته انهن جا هميشه نياپا ايندا هئا. ماروئڙا ملير ڏي واري وڳ ويا. هي مارو ملير ڏي پنهنجا وڳ، پنهنجا مال ڪاهي روانا ٿي ويا. تني ڏونهه ڪيا، ڪهڙي طريقي سان انهن ڏي ڏيئي ڏوراپا چايان، انهن کي ڏوراپا چوائي موڪليان. اوندا گوندا ٽنديا، نيهيڙا نيٽا، چارين ٿي چوڙيڙيون، ڀر گهرن گهيٽا، کرسن جا کيٽا، عمر لاهه عڪس جا. اوندا گوندا ٽنديا، اوندا گوندا معنيٰ ڍنگهرن جا واڙ، ٽنديا ڦرن ٻڌڻ جا رسا، نيهيڙا مانڌاڻيء جي رسي، رسي واري ڪاٺي، نيٽا منڌيء کي جنهن سان وڍيء سان هلائبو آهي، اها وڍي. چارين ٿيون چوڙيڙيون، ڀر گهرن گهيٽا، هي چوڙين واريون ٻانهن، ٻانهين، ٻانهيون پائڻ واريون پنهنجي گهرن جي ڀر ۾ پنهنجي گهيٽن کي چارين پيون. کرسن جا کيٽا، کوس ڦٽائن، کوس ڦٽائن جا ڦڏا، عمر لاهه عڪسا، عڪس جا، اي عمر اهي ضد ڇڏ، معنيٰ اهي دشمني ختم ڪر. ڳاڙها ڳن ڪهاڙيين، لاکيون لويون جن، ميڙي رٿيون مڃر مان، پاڳون پنهوارن، تون ڪيئن سنديون تن، جهنگ آڻيو جهليين. عمر کي مخاطب آهي ته ڳاڙها ڳن ڪهاڙيين، جن وٽ ڳاڙهن ڳنن واريون ڪهاڙيون آهن، لاکيون لويون جن، جن وٽ لاک رڱيل لويون آهن. مڙي ميڙي رتيون مڃر مان، پاڳون پنهوارن، هنن ڌراڙن پنهنجون پڳون انهي مڃر مان رڱي رڱي پنهنجون ٻڌيون آهن. تون ڪيئن سنديون تن، جهنگ آڻيو جهلين، توکي ڪيئن همت ٿي تون انهن جي مائين کي جهنگ مان کڻيو اچو قابو ڪرين. ويڙهيون جن ٻانهن ۾ ڍيريون ٿا ڍيرين، ڪوڪڙ پنهنجي ڪوت لاء وڻن ۾ ووڙين، ٻي ڀيل نه ڪا ڀيلين، تن جي سام پرتئي سومرا. ويڙهيون جن ٻانهن ۾، جن جي ٻانهن ۾ ان ڏاس جا ڦورا، ڍيريون ٿا ڍيرين، اهي ڏاس جون ڍيريون، اهي يا ڍيرين پيا، اهي گولا ڦيرائين پيا، اهو هڪڙو عمل هوندو آهي جنهن ۾ اهي پنهنجا اهي ڍيريون ٺاهيندا آهن. ڪوڪڙ پنهنجي ڪوت لاء وڻن ۾ ووڙين، هي پنهنجي کاڌي جي لاء ڪوڪڙ، سڪل پيرون يا پڪا اهي ٻور وغيره وڻن ۾ ووڙين، هي وڻن ۾ ڳوليندا آهن. ٻي ڀيلن کان ڀيلين، ٻي چوري يا ڪا لتاڙ ڪونه ڪندا آهن. تن جي سام پرتئي سومرا، تن جي پناهه ۾ آيل عورت جي پارت اٿئي اي سومرا. ڍيٻر ڪتن ڍيريون، اوڇڻ جني ان، کيٿريون کٿن ۾، تاڻيو وجهن تن، سرتن ساڻ سمن، آهن اٺي مينهڙي. ڍيٻر ڪتن ڍيريون، هي ڍيٻر وڏيون ڍيريون، ڪتين معنيٰ وٽين پيا، ڍيريون ننڍيون ڍيريون، اوڇڻ جني ان، جن جو لباس ان جو آهي. کيٿريون کٿن ۾، هي کٿو اوڍڻ واريون، پنهنجن کٿن ۾ تاڻيو وجهن تن، جيڪي سوراخ وغيره آهن ته انهن کي رفو پيون ڪن. سرتن ساڻ سمن، آهين اٺي مينهڙي، هي برساتن جي موسم ۾ پنهنجي سرتن سان ملڻ جو پروگرام آهي، واعدو ٿيل آهي. ڍيٻر ڪتن ڍيريون، ڏاس جني ڏاجو، پيئن پس پنهواريون، تڙن تي تازو، الله ڪر آجو، ملڪ ماروء ڄام جو. ڍيٻر ڪتن ڍيريون، وڏيون ننڍيون ڍيريون وٺين پيا، ڏاس جني ڏاجو، جن جو ڏاج، ملڪيت، ڏيج، اهو ڏاس يا ڏاس مان ٺهيل سامان آهي. پيئن پس پنهواريون، هي ٻڪريون چارڻ واريون پنهواريون پس ٿيون پيئن، تڙن تي تازو، يعني پاڻيء جا جيڪي تڙ آهن يا ڍنڍون آهن، انهن تي تازو، تازي ويايل مثال ڪو ٻڪري آهي يا رڍ آهي. الله ڪر آجو، ملڪ ماروء ڄام جو، اي الله سائين عمر جي آزار کان ان تڪليفن کان هن ماروء جي ملڪ کي آجو ڪر. جهڻ پيئڻ، جهنگل رهڻ، ايء ماروئڙن جو مرڪ، ڪنڊن ۾ ڪٽڪو، ڏيهاڙي ڏرڪ، والي وار ورق، ته ويٺا هون ويڙهه ۾. جهڻ پيئڻ، ڏڌ پيئڻ، جهنگل رهڻ، جهنگل ۾ رهڻ، ايء ماروئڙن جو مرڪ، هي ماروئڙن جو شايان شان آهي. ڪنڊن ۾ ڪٽڪو، ڏيهاڙي ڏرڪ، هي ڪنڊين ۾ ڪٽڪو معنيٰ لوڙهن ۾ ڪٽڪو، ڪاهه، ڏيهاڙي ڏرڪ، روزانه ڊپ، والي وار ورق، اي الله سائين ڪا قسمت ڀلي ڪر، ويٺا هون ويڙهه ۾ ته هي امن سان پنهنجن گهرن ۾ ويٺا هجن. جهڻ پيئڻ، جهنگل رهڻ، هي غريبن گذران، ان اوڍڻ ان جو، ڪن سائين جو سامان، آگاهه ڪر احسان، ته ويٺا هون ويڙهه ۾. جهڻ پيئڻ، جهنگل رهڻ، ڏڌ پيئڻ ۽ جهنگل ۾ گذارڻ، هي غريبن گذارن، هي مسڪين مارو ماڻهن جو گذر گذران ائين ٿيندو آهي. ان اوڍڻ ان جو، ان جي لوئي يا کٿي يا پوشاڪ ڍڪڻ، ڪن سائين جو سامان، سائون هڪڙو ان وارو گاهه ٿيندو آهي، ان جو سامان معنيٰ ان جو ذخيرو پيا ڪن. آگاهه ڪر احسان ته ويٺا هون ويڙهه ۾ اي الله سائين هنن سان احسان ڪر مهرباني ڪر ته هوند هي پنهنجي هن ويڙهه ۾ پنهنجي ڳوٺ ۾ ويٺا هجن امن سان. جهڻ پيئڻ جهنگل رهڻ ايء گاري بيء گت شيشا لال گلاب جا پي نه وڃايان پت سومرا سپت ڪر ته نڪران ڪوٽ مان. جهڻ پيئڻ، ڏڌ پيئڻ، جهنگل رهڻ، جهنگل ۾ گذارڻ، ايء گاري ٻي گت هن غريبن جي اها عادت آهي. شيشا لال گلاب جا، پي نه وڃايان پت، تنهنجا اهي ڳاڙها شربت گلاب جا پي آئون پنهنجي ساک ڪانه وڃائينديس. سومرا سپت، اي سومرا چڱائي ڪر ته نڪران ڪوٽ مان، تون ته ڪرين ته هن قيد مان آئون آزاد ٿيان. جهڻ پيئڻ، جهنگل رهڻ، آهين ڌڻ ڌڻي، مون کي ماروئڙن جي آهي گهرج گهڻي، ويهان اڏي وٽن گڏي، ڀر ڀر ۾ ڀت هڻي، مون کي واهه وڻي، مجلس ماروئڙن جي. جهڻ پيئڻ، ڏڌ پيئڻ، جهنگل رهڻ، جهنگل ۾ رهڻ، آهين ڌڻ ڌڻي، هي ٻڪرين رڍن جي ڌڻن جا ڌڻي آهن. مون کي ماروئڙن جي آهي گهرج گهڻي، مون کي هنن مارن جي تمام گهڻي ضرورت آهي. ويهان اڏي وٽن گڏي، دل ٿي چئي ته هنن وٽ سان گڏجي اڏي پنهنجو گهر، ڀر ۾ ڀت هڻي، معنيٰ هنن جي ڀر ۾ ڀت هڻي پنهنجو گهر ٺاهي رهان. مون کي واهه وڻي مجلس ماروئڙن جي، مون کي انهن ماروئڙن جي ڪچهري ڏاڍي وڻي ٿي. جهڻ پيئڻ، جهنگل رهڻ، مارو ڪاهين مال، اٿيو روز رسول کي، سانگي ڪن سوال. ههڙا جني حال، تن سان سڱ ڪرين ٿو سومرا. جهڻ پيئڻ، ڏڌ پيئڻ، جهنگل رهڻ، جهنگل ۾ گذارڻ، مارو ڪاهين مال، هي مارو پنهنجي مال کي ڪاهي ويندا آهن، پهرائيندا آهن. اٿيو روز رسول کي، سانگي ڪن سوال، هي سانگي ماڻهو، هي مارو ماڻهو روزانه اٿيو رسول کي سوال ٿا ڪن، معنيٰ دعائون ٿا گهرن، ههڙا جني حال، تن سان سڱ ڪرين ٿو سومرا، ههڙي جن جي ماڻهن جا مسڪيني حال آهن، انهن سان تون عدالت ٿو ڪرين سومرا. جهڻ پيئڻ، جهنگل رهڻ، مارو ٺاهين مڏ، پاڻيء ويل پنهواريون، سرتيون ڪن سڏ، هتي منهنجا هڏ، روح پنهنجي راڄ ۾. جهڻ پيئڻ، جهنگل رهڻ، ڏڌ پيئڻ، جهنگل ۾ رهڻ، مارو ٺاهين مڏ، هي مارو ماڻهو پنهنجا مڏ، پيهيون، جهوپڙا پيا ٺاهين. پاڻيء ويل پنهواريون، سرتيون ڪن سڏ، پاڻيء جي وقت تي هي ٻڪريار، ٻڪريون چارڻ واريون پنهنجن سرتين کي سڏ ڪنديون آهن. هتي منهنجا هڏ، هتي منهنجو ڍانچو اٿئي، روح پنهنجي راڄ ۾، منهنجي دل، روح، ساهه جيڪو اٿئي پنهنجي راڄ ۾ اٿئي. وائي، کارا، کٻڙ، کوهه، ٻيريون ۽ ٻوهه. هي ماروي ٿي چئي ته هي کارا کٻڙ وڻ، کٻڙ جو وڻ ٿيندو آهي، اهو کارو ٿيندو آهي، کوهه، کوهه به کارا به ٿيندا آهن، مٺا به ٿيندا آهن، ٻيريون ۽ ٻوهه، ٻيرن جا وڻ ۽ ٻوهه ٻوٽا، هاڻي آئون سيئي ويٺي ساريان ته ماروي ٿي چئي آئون انهن کي ياد پئي ڪريان. اٺا مينهن ملير ۾، ٽهڪي اڀا ٽوهه، ملير ۾ مينهن وسيا آهن ته اهي ٽوهه جيڪي آهن سي ٽهڪي معنيٰ ٽڙي اڀريا آهن، پيدا ٿيا آهن. ستي سڄڻ ساريا رات منهنجي روح، منهنجي دل رات پنهنجي سڄڻن کي ستي خواب ۾ ياد ڪيو آهي. هلن هيلون، ٻڌن ٻيلون، مند موچاري منهن. هلن هيلون، هيلون هڪڙو هوندو آهي معنيٰ دلو دلي تي رکي جي ٿر جون عورتون ائين ڪنديون آهن ته اهي جيڪو آهي ٻه دلا مٿي تي کڻي هلڻ، ٻڌن ٻيلون، وري گڏجي هلن، مند موچاري منهن، مند ڏاڍي پياري آهي، منهن آهي وڻندڙ آهي. والله اعلم.